دا مقبوض بلوچستاني اينو دوشنبه نادي سينز دمائي سالي راهزار بيستو چاري بلوچستان ٹوڈیان اينو نا علاقه احوالا تطنو ممزباني لیاس بلوچ حاضري کی جدی سرکاریا دیزی سکوارڈنا ایجنٹ آک اسی ورنا سے جبری لاپتہ کریر گوادر ٹی خاردار تار خلنگنا خلاف بلوچ جہتی کمیٹی مچی اٹتے سو جلسہ کرے بلوچستان ٹی برجا پاکستانی فوجنا دہشت گردینا خلاف لندن ٹی بی آر پی مچی اڈتیس کوئٹ ڈی بم جلا ایف سی نا سپاہی سموتنا گواچی رٹھپی مسو وقت اس کے بار خان ٹی ارا بمبے ڈیویز ناکارا کرے بلوچستان جدا جدا واقع غاتے ٹی پنچ مندک موتنا گواچی مرز استا محمد ٹی ڈاکٹر آتا رہائشی بنگ لگا دے غیر متعلقہ با سرا بندگا قوز کننگ نا سلسلے برجا تخانو ڈاکٹر آک پریشان شش ہفتہ مونر ڈاکوتا دوتیان اوغا مروکا صحبت پور نہ رہیں گو کا فاشمس وندر ٹی تاشوالا تا من مانی برجا ارگنا قیمت ٹی ہچو کمی اس وطن لس مخلوق کے نا علاقہ جوسک بازاران سرکاری سلاح بندہ ایجنٹا آدم سومار خان نامار سکنے بال گتر لو پنیا ورنائے پار کے یشمبینا شامتون سلانا زورا اوغا کرینور ہندی مخلوق نہ ردڑ دا ورنا بلوچستان ایران بارڈرا تیلنا کاروبار کرے رہ او تینا زمبیاد گاڑی ٹی داسا بسوسور کے او دے دستگیر کرے او لاپتہ کرے بلوچستان ساحلیا شہر گوادر ٹی بلوچ یکجہتی کمیٹی نا توارا شہر ٹی مچی ارتننگا او ریلی کشار دا ریلی بلوچ یکجہتی کمیٹی نا رہنما خواہ فیسور دا وقتا ریلیاں درشان کرس سبغت اللہ شاہ جی پاریر کے گوادرے اسی قسم نا جتا کننگ نا صوبہ کا کاری مننگے اوک پاریر کے حکومت فورسز آکھ تینا دا کاری مٹی سرسو مفرور لندن بلوچ ریپبلکن پارٹی نا پلوان بلوچ سانیٹی برجا پاکستانی فوج کشی دہشت گردی نا خلاف مچی ارتننگا دا وقتا مچی نا کماشی بی آر پی نا مرکزی رہنما شیر محمد بکٹی کرے رہ اوک درشان کرے سا پارے کے بلوچستان ٹی ریاستی جبر عالمی برادری نا چپی نا سببان دے پدے زیادہ منگے اوک خواست کرے کہ عالمی برادری بلوچ نا نسل کشی تونکن توار ہر پیر گوادر نا علاقہ ہزار گنجی لنک روڈا ایف سی پوسٹ نا حدہ دھماکہ مسہ کے ہراٹی ایف سی نا اسے سپاہی اس موتنا گواچی اور ٹھپی مسنے وقت اس کے بارکان رکھنی ٹی پار کے ارا بم لیویز خنانی او اتنا کر کرنے نوکنڈی تفتام بازار ٹی سلاح بندہ فائرنگ کرسا اسے بندگا سے موتنا گواچی کرے او نرار واہم لیویز اتارن دے حل او اتے دال بندے نا دستگیر کرے ڈاڈرنا علاقہ سبریٹی سلاح بندہ ڈاکوک ہنو کانن کان پارک موٹر سائیکل سوار محمد جامپنیا بندگے سمتا گواچی کرے نو ہراٹی اوک بھاز ٹھپی مسنور داکان گوڈ اوک اوتا موٹر سائیکل دریر خوشدارنا علاقہ زیرو پوائنٹ نا ایریا ٹی نا چائنگو کا سلاح بندہ دب فیرنگان نالنا رہینگو کا محمد اشرف پنیا ورنا پارک کھسکنے وقت اس کی پولیس داہی تے پکتنے پنجگورنا علاقہ جلکٹی ڈاکٹر شبیر احمد نا پارک اوراٹی اچانک خاخر لگا کہ ہرانا سببان اسے چھناس ہوشنگا
वक्तस की उराना सामांग हम होशिंगान और खुजा तहसील बागवाना हजूद जावना एरिया टी पार के फैरिंगा नसीर शहजाद पिनियो बंदगस बाद तपी मसा क्यों दे इस्पताला खुजार ना दरेर वाले डॉक्टर आता गैर हाजिरी ना सबबान कोना खानदान वाला बेबस मसूर और उलते कराची या दरेर